سلمان خان۔ کیا درد ہے تیرے آواز میں۔ جی بھائی، جی، جی، جی۔ کہاں پر آئے ہو؟ بس گھوم لیے۔ کوہ کے پیچھے میں آئے ہو؟ پیچھے کے کھوہ میں آئے ہیں ہم۔ دونوں ایک جیسا ہے۔ وہ پیچھے کے کھوہ ہے، یہ کھوہ کے پیچھے ہے۔ وہ ٹھیک ہے، وہ کھوہ ہے، ہم اس کے ہم اس کے پیچھے، وہ ہمارے پیچھے۔ دونوں جس سائیڈ بھی، اس سائیڈ بھی ہے۔ اس سائیڈ بھی کھوہ ہے، اس سائیڈ بھی کھوہ ہے۔ ہم درمیان میں ہیں۔ نہیں، ہم کھوہ کے پیچھے۔ ہاں۔ خا، خا۔ آقای یاوری منده خونه شده. ویدیو از ما چند روز چرا خاموشیم؟ بوگی که اگو شعر میر بگه. اگو شعر شاعری بگه، اگو. اگو امو نصیحت مگه، امو مگه اصغر بوگ برای اگو لف بوگ مگه نه، تو برای اگو چیز خو بوگه. امروز برای پس کوه بوگه. برای پس کوه بوگه. کانه خو بیلو نثار گو دنه. خوب، امیت ما شانه پرانه بیلو. نه، شانه پرانه والا. چرا؟ Old is gold, huh? خداوند بخشنده و مهربان، سلام و عرض ادب خدمت یکایک شما دوستان عزیز و گرانقدر. خدا کنه جور و صحتمند و سلامت باشین. امروز تصمیم گرفتیم که یک جای چکر بیرون شیم و د خود بروری هستیم همین حال و د بروری یک کوه بلند است که واقعا پشت کوه پارک است، پارک سرسبز است. واقعا جای لذت، جایی که آدم بیا آرامش را حس مونه، جایی که واقعا ضرورته که انسان بعد از یک هفته، 2 هفته یا 3 هفته یک چکر بیا تا که آرامش در اینجا بگیره. و ما هم تصمیم گرفتیم امروز که یک آرامش خاص داشته باشیم و با جمعی از دوستان به پارک پشت سر کوه آمدیم که واقعا جای دیدنی است و ای شما و ای جای دیدنی. دوستای عزیز، یالم درو فوتو می‌گیری برای یادگاری، یادگاری باشه. همیش تمام آمده دی دیگه. می تری حالی فوتوی نثار علی ر می‌گیره، بچه فیلم از مو، کیټه اکټر از مو دیگه. یعنی شمو، یعنی ویدیو از مو تو که مو اینجا یک روز چکر آمده دی. ای هم است د پاس کوه، دره مگه. و ای هم است اکټریس از مو پروین بختیاری. ماشاءالله جوره نداره دیگه د اکټریس خو. دختر فیلم از مو خو پروینه دیگه، ماشاءالله. یعنی نثار علی هم دیگه کلان بچه فیلم از مویه دیگه. توخ کن چطور جای دیدنی دره ندره. اینی شمو و اینی ویدیو از مو. فوتوی تو می‌گیرم. اصلی فوتوگرافر این شیشته. رفته می‌تونیم زون چی؟ آقای یاوری، افغانستان همیته جای دره ندره؟ همیته سرکایش پخته یه. گاه من لایف ده یوتیوب. سر لاین دیگه. دیگه، دیگه. جای صافه. خو دوستای عزیز، اینیم بود دیگه اولنه ولوگ از ما. توخ کن که چطور بود. یالم دیگه مو سن طرف خانه رهی شدیم دیگه. یک چند قطعه عکس گرفتیم، باز اونها را شمو سیل کن که چطور گرفتیم. و همچنان ما تشکری مونی از دو برادر عزیز ما، مصطفی علیزاده و حبیب علیزاده که بهترین فوتوگرافر استه و فوتوهای از مور گرفته و خیلی خیلی تشکر از هر دو برادر عزیز ما. دیگه اینی شما و اینی هم تصویرهای از ما و ولاگ ما هم به اینجا به پایان می‌رسه. تشکر.